سخی زندہ دربار سنگتاں اے کوٹھو گندے اے منہدم بدگاں اے دھنا مارو خان ڈہ دو شوگاں ایدہ وقتا مسوخاں سیلاب سالی دیدان دے آفات کا جا اے کل حد سٹ سو تھی بغیر شی دربار اس اچھا دربار اچھا بغیر مسجد جیسے مسجد سٹ سے یہاں اچھا مسیت ڈہ دا جا مسجد جیسے مسیت جا اچھا یہ پھلا تھرو جوڑ یہ تھے فلا جوڑتے ہیں یہ کل فلا جوڑتے ہیں یہ سلام سنا کل جہاں سٹ سو تھی بغیر دربار اس سنگتاں میں بلوچانی دکھانا گندے ایشانی اے دروازاں گندے ما بلوچوں تھے وگا میں اے ہنداں اے بدھ مارو خان اے دربار علاقہ ہے اے درنگ اے پہاڑ اے علاقہ دیگر وقتیں بعد اے پسائد جہاں اے درنگاں اے مکاناں اے جہاں سنگتاں اے ہر کسی وسیع دکھاں مکان دھسر ہو تو سب نمت بیگ نہیں ہو ہاں اے موسما کھاشن دکھن مکھن کھنا دکھان بھی انبو اچھا دکھن کھنا رہائش تھی کھنا جا اے اچھا اے کھولا مولا سائیں واہ بھائی واہ سبحان اللہ ہاں دکھن اللہ حافظ سنگتاں خدا حافظ کھنو اللہ حافظ خدا حافظ آب شاراں وشے وشے آف گرگاں ایشاں گندے سنگتاں اللہ شاناں کل ہر شے آف آگن خیں یا پاری گا پھر گئے سنگتاں ایشیں لہڑ واگیں اللہ حافظ خدا حافظ سنگتاں خدا حافظ اللہ حافظ اللہ حافظ